السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ثم انکم بعد ذلك لمیتون۔ ثم انکم یوم القیامة تبعثون۔ سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من اهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم اما بعد۔ جی منی راج، جی بلوچ قوم، جی شیردل و زہمجن و نام کٹیں بلوچ و جی گل بی بی و آیانی پیمیں مردمانی چک و اولاد۔ اے ہبر کہ بوتاں، ثم انکم بعد ذلك لمیتون، اے تمام مرحلہ کاینت، ڈنا کائے پدا زمین سرا فرصتی گوزی، عمری گوزی، کمکے یا باز چینکہ کہ نبشتہ کرتا پیدا کنوکا، آ مدت و فرصتا کہ توام و پورے کنے، ثم انکم بعد ذلك لمیتون۔ اے مدت و فرصت توام و پورہ کنگا و رند شما درا مرے۔ ہر کپ مدت، بلے ہر کس ہما وقت مری کہ مدتی کہ مرتے خلاص، دیگہ ہبرے پش نکپت۔ نہ وارت نہ دات۔ فرمائے چو ہم نہ انت۔ ثم انکم یوم القیامة تبعثون۔ پدا دگہ نوبتی کیت کہ آئی نام قیامت، آ نوبت و باری کہ کیت، لتبعثون، پدا شما زندگ پاد کنگ۔ شما ہمے موت کہ ظاہرا شما گار بوگ و ختم بوگ سبب بوتا، آ پدا پہ زندگی بدل بیت و شما دوبارہ پدا پیدا کنگ بیت۔ ثم انکم یوم القیامة، قیامت روچا پدا شما تبعثون، یعنی زندگ چہ وتی وابجاہاں کہ مرگ ء رندے بوتگاں پاد کنگ بیت۔ ہمے جان و ہمے جسم و ہمے دست و ہمے پاد و ہمے کلیں اعضا و جوارح گون با، پدا کایت زندے میدان۔ نوں کہ کایت، گڑا اشی معنی ایش کہ ادا شمارا یک نظامے و قانونے کہ پائبند کنگ بوتا، اے نظام و قانون پائبند کنگ بوگ پہ شمئے اے خاطرا انت کہ شمارا گرکے و رسترے و لولکے موا، شمئے حفاظت خاطرا، شما رہگوزے، شما مسافرے، شما چہ عالم ارواح آہتگے عالم دنیا ء، چہ عالم دنیا ء آہتگے روگے پہ عالم آخرت ء۔ اے قانون کہ شمئے واسطہ جوڑ کنگ بوتا، پہ اے خاطرے کہ ادا اللہ ء حکم و فرمانانی مطابق شمئے زند ء روچانی گوزگ، اے ضمانت انت کہ قیامت ء شما ہما جاہ و منزل ء سر بے کہ چہ ہمودا شما در اتگے۔ اولئک هم الوارثون۔ شما وارث جنت الفردوس ئے۔ برو وتی میراث حاصل کنے و شمارا میراث ہما شرط رسی کہ ادا چیزے قانون ء نظام آیاں پورا کنے۔ اللہ بندگی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطاعت، اللہ کلام حکمانی زورگ، وتی جان، مال، وقت، دولت، تمام چیزاں ہما وڑ کار بندگ کہ اللہ چہ آ پیما راضی بی۔ ہمے عملانی سرا ببے تو چہ اے دنیا ء برو۔ ہمے نماز و روچگ و خیرات و صدقات و انصاف و عدل و انسان دوستی و انسان پہازی و چیا کہ شما انسانانی سرا اے اللہ دین حکم و فرمانانی عمل فرض ایں و اشانی ثمرہ ہم شمئے سرا کیت۔ یک عدل نظام وقتی کہ شما اے دنیا ء تہا قائم کنے، شما جان و مال و عزت و آبرو محفوظ بی، کسی شما کاری گا نئے پاد و دستی مان نہ جا، کسی کار خرابی نہ کن، کسے شمئے ہمت و حوصلہ ءَ نہ پروشی۔ مالے اللہ داتا، شما ہمے مالا اللہ ءِ بندے یا ردیت، شمئے ہمے مالے پر یک بندے یا خدائے بندے یا رسگا، ہمے مالا اللہ گیش کنت و بر ترینی پہ شما۔ کٹت شما پہ جاہی منزل سر بیت۔ گڑا پمشا اے چیزا بزانت کہ آ تمام مراحلہ کہ بوتاں، وقتی کہ مرت، مرگا و رند پدا ہمے عمل اود شمئے کارا کایاں۔ ہمے عمل اود شمارا سربلند کناں و اگر شمئے عمل آ پیمیں سربلندی کنگی عمل نہ، گڑا نعوذ باللہ چہ قیامت واری و ذلت و رسوائی۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.